السلام علیکم پیارے بچوں، کلاس تھرڈ، سبجیکٹ انگلش، ورک شیٹ ایٹ کرو شاز، آئیڈینٹیفائی دا پکچر اینڈ رائٹ دا نیم. یم پکچرس اس دس چھ، ام پکچرن بن کن چھ اس، ام چھ اس آئیڈینٹیفائی کرن، ام پہچانی اس پکچر کیم چھ، تو تیون چھ اس لکھن ناو. فار ایگزامپل، اس یت لکڑ اک مکان اک بنائی، اس لکھو اس ہاؤس. یت پر چھ آفتاب لائٹ، اس چھ آفتاب، سوری آفتاب لائٹ، یہ چھ آفتاب یہ سورج، ات لکھو سن، ایس یو این سن. یہ بیگ، اردو پہ ونو بستہ، تو ات لکھو اس پہ بیگ، یت مز کتاب سارا چھ. یہ گاڈ، گاڈ چھ ونان انگلش پہ فش، ایف آئی ایس ایچ فش. ایگ، یہ پکچر چھ ایگ ٹھول دت، ای جی جی ایگ. یہ پکچر چھ دت کم سنز بالو، بیئر، بی ای اے آر بیئر. یتھے پہ اول، او ڈبلیو ایل اول، اول سن پکچر دت رات مغل. یہ کم سن پکچر دت ڈی یو سی کے ڈک. یہ کم پکچر دت پی ای این سی آئی ایل پینسل. ام پتہ چھ کتاب یت ہت، ات لکھو بی او او کے بک. ام پتہ ہت یت قلف، ایل او سی کے لاک. ام پتہ یت ہت گلاس، جی ایل اے ایس ایس گلاس. ہاؤس، سن، بیگ، فش، ایگ، بیئر، اول، ڈک، پینسل، بک، لاک، گلاس. ہاؤس گو مکان، سن گو آفتاب، بیگ گو بستہ یتھ مز پنی کتاب سارا، فش گئی گاڈ، ایگ گو ٹھول، بیئر گو ہاپت یا بالو، اول، او ڈبلیو ایل اول گو رات مغل، ڈی یو سی کے ڈک، ڈک گئی پتک بتک، پی ای این سی آئی ایل پینسل گئی، ام سیت اس لکھان بی او او کے بک گئی کتاب، ایل او سی کے لاک گو کلف، جی ایل اے ایس ایس گلاس گو گلاس، یتھ مز تریش وغیرہ چوان. تو بی وچھو کیا کیا ورڈ دت، ہاؤس، سن، بیگ، فش، ایگ، بیئر، اول، ڈک، پینسل، بک، لاک، گلاس. آز گو یوتھ.